پولیٹیکل دومی پارٹی ہم کتا بلائیں کردار بیتا۔ جی۔ تو ما سمجھاں کہ مرچاں کستن ضرورت اشیں کہ ما اگر انٹرنیشنلی مقابلہ ءَ رون، چونکہ بلوچ ءَ یک فیصلہ اے کنگی کہ بھئی بغیر علم ءَ، بغیر تعلیم ءَ، بغیر ہنر ءَ ما کسی مقابلہ کت نہ کنوں۔ اور پاکستان ءِ اندرا مقابلہ کنگا ضروری ایں کہ وانگ ءَ، وانگ ءَ بغیر ما ہچ دیم اشت نہ ویں۔ اور انسٹیٹیوشن ڈیولپ کنگ، مرچی اگر کسے نہ کتا، باندا ما ذمہ داری ما انسٹیٹیوشن باید ڈیولپ کنگ۔ باز جوان۔ لازم، شرفدار اشکنوکاں، انسٹیٹیوشن، ادارہ سازی المی ایں، پرچہ کہ قومانی دیمروی ءِ واسطہ ادارہ سازی ءِ ضرورت ایں۔ ما یک فونے، بلکہ مارا فون آئیں، پدا گپا دیم۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، واجہ برات، وش شبیہ جوڑ تو جا۔ جی، کریم شاہوانی صاحب، وش اتکے مراگشا چا پنجگور ءَ تو گپائے، وش اتکے، دگہ خیر وش ئے، بارے مئے پروگرام ءَ چارگا یا پروگرام ءِ موضوع ترا بگوشیں۔ واجہ پروگرام تنگی است کہ ما وانگتا گندگا نے۔ کیبل والا را گوشا گوشی گار تمام کو، ما وقت کنا، پر بند کنا نے۔ ہاں۔ مانو ہما شمئے ہما دوستی، ہما محبت است، ہما شمئے مہربانی، شمئے لک منت، بلے ایشی سر سورسز وجوہات ہم بچارے کہ کیبل والا بان چے بان چو ڈش آں ذریعہ و کہاں پرچہ نہیں آگا، شما وتی حساب ءَ کوشش بکنے تاکہ پرچہ کہ یکے مئے چینل جند جی سر، تو چی گوشگ ئے؟ ما گوشاں شما ہما پنجگور ءَ اے معاملات ءَ ڈسکس بکنے یا اے وجوہات چی آں نیاہگ ءَ، ڈش ءَ نیاہگ ءَ یا چی مسئلہ؟ واجہ ادا کیبل والا و انچو سیر ایں کہ ادا گپ جنگی نہ۔ ہاں۔ اشرا تو اے گپا بجنے کہ تو پی ٹی بولان ءَ پرچہ سرچ نہ کنے نیارے، گوشی آ عرب لوٹی ٹیم لگی۔ وہ ہرچی لوٹی ٹیم لگی تی گوشی آ درختا یا چیزی درخت منا کجا واسطہ پدا عرب۔ ہاں۔ او 400 روپی جمع آئی زر کی۔ ہاں۔ کریم شاہوانی، مئے موضوع سرحال ایجوکیشن بابت ایں، ادارہ سازی، تعلیم و ورناہانی حوالہ، واجہ مہراب بلوچ پیسریگیں چیئرمین بی ایس او نشتہ و ڈاکٹر ظاہر بلوچ کہ آ ہم سماجی سیاسی ورکر ایں، ما گوشیں ورنا تعلیمی پڑا دیما بیاہاں میدانا، تو ای بابت تئی خیال چی ایں واجہ؟ جی سر، جی سر، ایجوکیشن ءِ بارے ءَ ہرچی کہ ٹاپک شما ایر کتا، آ قابل ستائش ءَ۔ جی واجہ۔ ما ہرچی کاری توصیف ءُ ستا بکنیں انتہائی کم ءَ۔ جی۔ الما چہ شما ما باز سکتا و ٹپینتگاں، ہما نگرہیں گالان وتی کرا ایر کرتگاں۔ جی واجہ۔ سر گپ ایش انت کہ منی جہاں تک خیال گوشی تعلیم فری آف کاسٹ بوتیں۔ مثلاً سرکاری سیکٹر ءَ تو یک چکے ءَ منی ڈن ءَ یعنی کہ نہ شو ہوٹلاں کار نہ کو، دگہ جاگہ یعنی کہ سرپرے نہ کو، لچکاری نہ کو۔ جی، جی۔ تو یعنی کہ گیشا چہ گیش زیادہ تر اگر چند 10 پرسنٹ مہ وانت، بلے 90 ءَ وانت، پرچا کہ درست چیز فری آف کاسٹ ءَ، کتاب، کاپی، پنسل۔ جی۔ زاہد صاحب، انچیں مردم ہستن کہ کتاب ءَ و گورنمنٹ داں، بلے پنسل ءَ کاپی ءَ ہمے چیز ءَ افورڈ کرت نہ کن، بستہ ءَ افورڈ کرت نہ کن۔ جی واجہ۔ شریں ایشاں زرت کرت نہ کن۔ او ہما پی سی وغیرہ ہست داخلہ، ایشاں ہم دات کرت نہ کن۔ جی واجہ۔ او باقی ڈراپ کنگ ءِ واسطہ پیسہ لوٹی، گاڑی وینی بھی ہر چیز بھی۔ تو ڈنی کلیجاں اگر اے چیز ہستے آ ریاست ءَ دوبارہ وتی کوپگا زرتا، تو ہمے وجہ انت کہ چائلڈ لیبر نیست انت۔ تو منی تو ملک ءِ توکا چائلڈ لیبر یعنی کہ سر چست کرتا ہمے وجہ ءَ چہ کہ آ وانگ ءِ نیمگا نریا لٹریسی ریٹ کم ایں، ہما ریشو کم ایں، ہمے وجہ ءَ چہ کہ منی تعلیم فری آف کاسٹ مکمل نہ انت۔ جی۔ سر، یکے دومی گوں ہمے گپ ءَ من گوشگ لوٹیں، ہمے ستمبر ءِ 28 تاریخ ءَ جی، جی۔ مئے ڈسٹرکٹ پنجگور ءَ تنیگا سی ٹیکسٹ بک بورڈ ءَ سرکاری سیکٹراں کتاب ایشو نہ کرتا۔ جی۔ منی جند ءِ ذاتی است باجی ایں، اوشی دو سبجیکٹ است، ہمیشہ وانگا وقتا تیلانک دیگا۔ منی واجہ، تعلیمات ءِ سرا سرا اوشتاتہ، کتاب تی دو آں۔ جی۔ ہاں، تی سبجیکٹ تنگی پورا نہ، تی سلیبس پورا نہ، گڑا تو چو امتحان ءَ دیئے؟ تو منا بوش کہ یہ بلائیں فکر ءِ، لمبا فکری ءِ گپے۔ جی۔ ٹیکسٹ بک بورڈ ءَ خط بلے، ہرچی بلے، کچی تو دلے گا کرتے۔ واجہ و ہدایت وانگ کجا بیت، تو منا وت بگوش۔ ہاں، واقعی مسئلہ باز آں، بلے پدا بھی مردمانی بازیں کوششیں، واہگیں بغیر ایجوکیشن ءَ دیما نہ رو، مردم وتی واجہ وانگ ءَ وانا، سرکاری سیکٹر ءَ بارا وانگ نہ بوئے برا، یکے ایش انت کہ گوسٹ اسکول، گوسٹ ٹیچر، دومی یعنی کہ وانگ ءِ فری آف کاسٹ بوگ ءِ نہ بوگ ءِ وجہ چہ منی تئی ایجوکیشن یعنی کہ ہما ریشو ہستیں، اورک ما تو لوٹیں آ وڑا بوگا نہ انت۔ پرچا کہ اے چیز ءِ ذمہ داری باید ریاست بزوریت۔ دگہ چیز ہچ نہ کن، کتاب ءَ باید ایشو بکن۔ نوں وھد ءَ امتحان سالانہ سرا اوشتاتگ ءَ، نوں ہچ کتاب نیست۔ جی۔ اے وھد ءَ چی گوشے سر؟ کریم شاہوانی، تئی لک منت کہ تو مدام اے مراگش ءَ بہر زورے، وتی ہیالاں درشان کنے۔ ہمے وڑا ما کہ گپ ءَ اتیں، من گوں مسئلہ مئے کرا باز ءَ، مسائل استان ہر نیمگا۔ بلے ما چون اے مسئلہاں گیش گیوار کنیں؟ بنیادی مسئلہاں، بنیادی مسئلہ ایجوکیشن ایں، ورنا ایں کہ اے بنیادی چیزاں، ایشاں چہ بعد دومی مسئلہ پدا آہاں مسئلہاں گوں دومی مسئلہ تعلق کے استیں۔ تو ایشی بابت ایشیں کہ مرچی سوشل میڈیا دور ایں، انٹرنیٹ دور ایں، بعدیں عوام یک طاقتے، الس یک طاقتے وتی علاقہ توکا، بلکہ میر معتبر یا کہ سردار و نواب یا کہ دگہ مردمے نہ لوٹی کہ بلکہ ایجوکیشن دیما رو، آئی سیاسی ساکھ بی، آئی جند سرا خطرہ بی، بلے عوام کرا یک ایجیٹیشن ہستیں، عوام کرا کوکار کنگے ہستیں، عوام کرا جلوس و جلسہ کنگ ہستیں، عوام کرا زہرشانی کنگے مختلفیں وسیلہ ہستیں۔ آ بعدیں وتی طاقت ءَ کہ اسکولاں گوسٹ ملازماں یا گوسٹ ٹیچراں یا اسکول ءَ گوسٹ اسکول ہستاں، تو اے وڑیں چیز کہ ہستیں تو گندگ ءَ عوام بعد کمیونٹی یک جاگہ بی ہوار بی، اے حوالہ کوکارے بکن، انچو کہ کاران ءَ انو زوتاں دو سے روچ ساری یک بلاہیں زہرشانی روانکے در بو کہ بے اودے کیمپس کہ ہستیں، اودے سہولت نیستیں، باید رخشان یونیورسٹی جوڑ بی۔ تو لازم ہمے وڑیں زہرشانی، ہمے وڑیں احتجاج کم کم ءَ بلاہیں تحریک جوڑ بوت کنن۔ او تو عوام کرا ہمے چیز ہستیں، عوام ہمیشہ کتو کن۔ تو ایشی بابت ءَ بعدیں جیڑہ۔ زر صاحب، انچو کہ مئے بلوچ خان ہم پروڈیوسر ہمے سوال کنگا ایں کہ مطلب عوامی حوالہ مئے انسٹیٹیوشن انچو کہ مہراب صاحب ساری گپ جا انسٹیٹیوشن روایت نیست نہ بوتا۔ جی۔ لتے کرداراں کتا، انچو کہ واجہ یوسف عزیز مگسی کردار بی یا غوث بخش بزنجو نواب کردار بی یا دگہ کسی، بلے مجموعی طورا مئے سیاسی سروک باں، لیڈر باں، نواب باں، سردار باں، وڑے کردار نہ بوتا۔ بلے نوں عوام کرے طاقتی اتکا، انچو کہ ما واجہ گوشگا اتاں کہ عوام بعدیں اے وڑیں معاملات آں، ایجوکیشن معاملات باں، دگہ سماجی ترقی باں، ایشانی واسطہ تپاک باں، وتی علاقہ در بیاں، کوکار بکناں، روڈاں بند بکناں، تاکہ وتی حق و حقوق کے بنیادی چیزاں، ایشانی ضرورت زیادہ ایں۔ اے بابت تو چیزے گوشے۔ زاہد جان، انگلش ءَ گوشنت کہ sins of parents visit their children۔ جی۔ مات پت ءِ گناہانی سزا زاگا رسی۔ ہاں۔ نوں بچار کہ ما بلوچ باز بزگی تا وت کوشش کنانا چست بوان انت۔ جی۔ ما ویلفیئر اسٹیٹ تا نہ ہاں۔ ہاں۔ ویلفیئر اسٹیٹ تا تو گوشا کہ ہر چیز گورنمنٹ سرا بی، ہر چیز گورنمنٹ دنتے۔ ہاں۔ بدقسمتی ایش انت کہ گوما ایوڑیں ماحول، ایوڑیں چیزے نہیں کہ گورنمنٹ مارا ہما فوکس بکنت یا گورنمنٹ ولنگلی لوٹی کہ بدی، من دیگ لوٹین، مئے نمائندہ ما ہما لیول ءَ نہ۔ ہاں۔ یک نمائندہ من ہمیں گوشیں کہ I am sorry to say matric pass ہیں۔ ہاں۔ اچھے سمجھی یک ڈاکٹر لوٹ چی ہے۔ ہاں۔ اچھے سمجھی کہ یک ایم فل اسکالر ہے، پی ایچ ڈی اسکالر ہے، ایجوکیشن تا چی جیڑہ است، چی مسائل، چی پرابلمز استن، اے چیز ہم یک پرابلم ہے۔ ہاں، بلے اے پرابلم ہمیش کہ ما مقصد چی کہ ہر چیز علاج درگیجے نا۔ ہاں۔ ہر دنیا توکا ہر چیز مسئلہ علاج بی۔ علاج منی وتی سمجھے کہ علاج طاقتی است، عوامی طاقتی است۔ عوام گندگا ہیں، مہلوک گندگا ہیں کہ اے مسئلہ مئے کرا است، اسپتال است ڈاکٹر نہیں۔ تو اسپتال واسطہ، ڈاکٹر واسطہ کوکار کتو کم، اسکول است، اسکول استاد نیست ہیں، یا ورنہاں گراؤنڈ نیست ہیں، اے بابت چیز۔ زاہد جان، بچار اسکول وت نہ چل نا۔ ہاں، بلے ایشی کہ تو کوکاری بہ بی، طاقتی بہ بی، یا تو بچار نا، عوام نوں بزگ بوتو گڑا کوکار آتکا۔ ہاں۔ عوام را چونکہ واجہ گو کہ انسٹیٹیوشنز بدے، بالکل۔ تو انسٹیٹیوشنز نہ داتا۔ ہاں، نہ داتا، نیست۔ من ترا آسان گپے بمگوشیں کہ اگر تی دو زاگ انت، یک سروے کنن، چونکہ ڈن ملکا سروے کنن یا یک ایکسپیریمنٹ کنن تے، تی دو زاگ انت، یک کرا تا بدے، من گوشیں کہ یک عامیں دکان یا اور یک زاگے تک اسکالر ءَ بدے۔ ہاں۔ 20 سال اچ رند تا دوئیں وتی زاگاں بیار۔ انو آ مرد، ہما زاگ کہ تا یک عام دکاندارے ءَ را داتا، آ گوتا ہما دکان بابت ءَ گپ کنتے۔ ہاں۔ اور ہما زاگ کہ تا اسکالر ءَ را داتا، ہاں۔ آ گوتا فلسفی گپا کنتے، آ گوتا چینج گپا کنتے، شعور و آگاہی گپا کنتے، سوسائٹی آئی امپروومنٹس، پروگریس گپا کنتے۔ بچار انسٹیٹیوشنز و انکس ضروری ہیں۔ انسٹیٹیوشن بدقسمتی بلوچ ءَ نہ رستا۔ ہاں۔ انو خاران تا دیستا ہڑتال بوگ انت کہ خاران سب کیمپس سردار بہادر خان وومن یونیورسٹی ہے۔ ہاں۔ مطلب ہچ آئی سرا توجہ دیگ نہ بوگ انت۔ من ہمیں سمجھیں شاید منی ہم کمزوری، نمائندہانی ہم کمزوری ہست۔ میڈیا ہم اشرا اجاگر کنگ ءَ نہ انت کہ بلوچ وانگ لوٹی بدین نا۔ بدے، بلوچ لوٹی۔ ہاں۔ انکسیں بلائیں ہڑتالے بو، نہ اشتہ زالبولانی کمی، نہ بچکانی کمی، نہ سفید ریشانی کمی، ادارہ ضروری سک۔ جی۔ ادارانی بابستہ مار شمار ماحول جوڑ کنگی انت، جی۔ ماحول آرگی انت۔ مئے خاص کر مئے نمائندہ کوشش کننت کہ ادارہ پرووائیڈز بکناں۔ جی واجہ مہراب صاحب، انچو کہ پریشر بلائیں طاقتے ہستیں، پریشر عوامی طاقتے، پریشر ہستیں، بازیں مسئلہ ہم درستیں مسئلہ ہم یکواری ہواری بیان کت نہ کنیں، بلے ما مئے مراگشا لس مردم چارگیں، ما مات پت اگاں پروگرام چارگیں یا مردم چارگیں، لازم آئی کرا یہ طاقتے ہستیں۔ آ وتی طاقت ءَ ہوار بی، آ طاقت گیشتر بااثر بی۔ بلے ما بازیں چیزاں وتی طاقت ءَ نہ سمجھیں، مئے زندگی وتی مسئلہ ہمینچو باز انت کہ ما نہ زانیں کہ دگہ تعلیمی ادارہ اہمیت است، ادارہ سازی چی اہمیت است۔ تو اے معاملاتاں چے وڑ گندے کہ چون اشان گیش و گیواری بی، خاص کر بلوچستان ءِ حوالہ ہر نیمگا پسماندگی، بلے مئے مستریں موضوع ایجوکیشن یا ورنا ایں، اے بابت چیز۔ ایک دگہ سر کہ ایجوکیشن وہ بلائیں ڈیفینیشن۔